على خير الأعمال، حي على خير الأعمال. يا سلام، بسته. الله أكبر، الله أكبر. ويلا ويلا. لا إله ريف ريف، اسمع. إلا الله، لا إله إلا الله. الو. ولك الو. الو. ولك الو. لا حول ولا قوة إلا بالله، كم حادثة على الطريق، خراب خراب، بحول الله يا رب، وإسعاف كمان، إسعاف فيها ناس، فيها ناس يا رب، بحول الله يا رب، سامعين؟ لا، بس هو كان موضوع يضحك على قد ما واحد انه زوجته ضاربته وطاردته من البيت. زوجته جاي يشتكي يمك؟ اشتكى بالمحكمة. صدق؟ اي، زوجته هي اللي ضاربه، يعني بالعكس. يعني موضوع زوجته موضوع ضاربته تعنيف طارد. الرجل موجود، مو كذبه. اكيد موجود، يعني هي اول شيء موجود او ما موجود، مقربي بالقانون او ما مقربي، هي ما بالاحترام، يعني مو راهمه، وشيء غريب جدا يعني يعني مستهجن عندنا بالمجتمع، ابدا مو صاير تقدر تقول. وهو صعبة. ايش سوى؟ اشتكى. رايح البيت اهله زعلان. الرجال شنو هاي؟ شو يسوي؟ مقلوبة شو يسوي؟ هاي القضية. اي، فهو كان بيناتهم دعوة انفصال يعني، لكن هو من ضمن التفاصيل اللي سؤال. ذكرها. فعليا القانون هنا يعني اعطاه حقك انه كمعنف؟ لا لا، ما اخذ هي بيها؟ مرة يعني هي مو ما ياخذ بيها، لكن هو كانت الدعوة الأساسية كانت دعوة انفصال. انفصال. يعني اي، فمن ضمن التفاصيل اللي جاي يسردهم هو قدام القاضي احنا صفنا يعني. وعا ابو ليمون احترق اليوم، اليوم ابو ليمون احترق، خطيه، العام تريد تطفيه قاب خطيه والله، بس والله عنده فلوس هواي. الو. ولك الو. Felicia Bakari, Wishdan Kalatina, Ashley Naman Givan, Winchadina Sina, Wintalina Sina. جيبنا شوف الشعر هون شي من بينا، جيبنا شوف الشعر هون شوي من بينا، ذكرتينا بالزهور واشياء منسية، ذكرتينا بالزهور واشياء منسية، وليش ذكرت وش ذكرك بينا، وش ذكرك بينا 20. مساء الخير حبايبي. نصيحة اليوم تقول: لا تنطون الإنسان أكثر مما تأخذون، لأنه الإنسان بطبيعته جشع، وكل ما راح تنطوه كل ما راح ياخذ أكثر وأكثر وأكثر. لهذا السبب نصيحتي للجميع أنه لا تنطون لأي إنسان بحياتكم أكثر مما يستحق. تحياتي للجميع. بلدية الغدير، شنو سببها هاي؟ حسوني، يعني بشرفك، هاي السيارة انت صاعد بيها، ليش ما تغسلها؟ شخصي انا خلنا نغسل. ايه. خلنا نسبح ما نغسلها. يا زين، انت ما سابح؟ ابد. ولا هالشعرك ليش وقت ما غاسله؟ صار لي تقريبا شهرين 3. ما سابح؟ ابويا. انت الحب ما يتغير، انت الشوق ما يتكرر، انت ضحكت وفرحة روحي وكل شي حلو بدنياي، الانسان الحب بدني ما احسن ما دانش. يلا، شكرا جزيلا، شكرا. نخابرك نخابرك فيما بعد، فيما بعد راح نخابرك. نعم. ولك الو. الو. ولك الو. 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 ولك الو. اللهم كن لإخواننا المستضعفين في غزة، اللهم كن لهم ولا تكن عليهم، اللهم امكر لهم ولا تمكر عليهم، اللهم انصرهم على من بغى عليهم، اللهم أعز الإسلام وانصر المسلمين، وأذل الشرك واهزم المشركين، ودمر أعداء.